السلام عليكم الاخوان، كنتمنى كاملين بكم تكونوا مزيانين. دونك اليوم نقترح عليكم واحد ليكزرسيس خاص بعلوم رياضيه. الشعبه يعني هي الشعبه ديال العلوم الرياضيه بيوف، يعني ناسيونال وانتر ناسيونال. دونك هذا ليكزرسيس ديال الامتحان ديال الرياضيات ديال 2020. دونك ليكزرسيس هو هذا اللي قدامنا. ليكزرسيس l'énoncé de l'exercice هما on considère dans z fois z l'équation d qui est d 7x cube moins 13y égale à 5. La première question, soit x y appartenant à z fois z, on a un couple x y qui appartient à z fois z. Une solution de l'équation t a montré que x et 13 sont premières entre eux. B, on déduire que x puissance 11 congrès à 1 modulo 13. C, montrer que x puissance 3 congrès à 10 modulo 13. D, on déduire que x puissance 11 congrès à 3 modulo 13. De déduire des questions précédentes que l'équation D n'admet pas de solution de z dans z fois z. دونك غنحاولوا نعملوا شويه ديال نعملوا لا ريداكسيون كتكون مهمه في لي ريبونس. دونك اكزيرسيس واحد لاريثميتيك. Donc camarade, on considère l'équation d 7x cube moins 13y égale 5. x y appartenant à z au carré. نسيت ما كتبت شي donc montrons la première question. Montrons que x et 13 sont premières entre eux. Sont premiers entre eux. Montrons que x et 13 sont premières entre eux. Donc كما كنعملوا في التمارين وفي الديمونستراسيون. Donc d, on pose d égale à le PGCD de x et 13 كيعني بلي ان d divise x et d divise 13. d divise x et d divise 13. alors غنمشيو للاستلزام، نفس الشيء، d divise 7x cube et d divise 13y. donc d غيكون كيديفيز la combinaison linéaire ديالهم. donc d divise 7x cube moins 13y اللي كتساوي لنا 5. donc يكون دي كيساوي واحد او دي يكون كيساوي لنا واحد او دي يكون كيساوي لنا 5. وبما انني انا عارف
يعني دي دي ما غيكونش كي ديفيز 5 لان باين علاش لان انا عارف لان دي كي ديفيز 13 و 5 ما كديفيزيش 13 دونك 5 و 13 بروميير اونتر او دونك دي يساوي 1 كار 13 5 égale à 1 et d divise 13 دونك بعدها كنكونو جاوبنا على هنا عفوا لا كيستيون لا كيستيون بي لا كيستيون بي شنو قالك ديدوير كو اكس بويسونس 11 congrès à 1 modulo 13 donc on a عارف لأن x d'après la question A x est, le PJCD de x est 13 égal à 1 son premier entre eux et 13 est un nombre premier est un nombre premier donc d'après Fermat هذه ماشي ساهلة يعني ديريكت نطبق فيرما d'après فيرما يكون عندي x puissance 13 moins 1 congrès à 1 modulo 13 donc يكون عندي x puissance 11 congrès à 1 modulo 13 دونك غنكون جاوبت على السؤال الثاني دونك كيبقى لي السؤال سي لا كيسيون سي donc la question C montrer que x puissance 3 congrès à 10 modulo 13 montrons que x puissance 3 congrès à 10 modulo 13 d'après l'équation on a عندك l'équation D سبعة x plus 3 ناقص 13 y يساوي 5 7x puissance 3 moins 13y égale à 5 donc يكون عندنا غتكون عندنا 6x cube égale à 5 plus 13y هذا كيعني بلي أن 6x cube congrès à 5 modulo 13 دونك عندنا جوج 13 كيساوي لنا واحد البيجيسيد ديال جوج 13 كيساوي لنا واحد يعني يمكن لي نضرب في جوج دونك اون بو ملتيبليي باغ 2 قلنا 14 اكس أس 3 يوافق 10 ترديد 13 كنعرف بلي ان 13 اكس أس 3 كتساوي صفر بترديد 13 اذا كتبقى لي هي اكس أس 3 يوافق 10 بترديد 13 دونك ساهل بزاف كيبقى لي لا كيسيون دي كتبقى لي لا كيسيون دي قالك مونطرون
montrant que x puissance 11 congrès à 3 modulo 13. Donc, d'après la question C, d'après C, d'après C, on a x puissance 3 congrès à 10 modulo 13. عندنا x أس 3 يوافق 10 بدرجة 13. دونك يعني طبقوا القواعد ديال لا كونغريونس وصافي، ماشي شي حاجه اللي كبيره. يعني يكون عندنا 8 x أس 3. اول خطوه اننا شنو نعملو، يعني اول خطوه نرفعو الاس 2، يعني x أس 3 يوافق، كل أس 2 يوافق يعني عندنا 10 أس 2 اللي هي 100 كيوافق لك، كتب هنايا يعني 100 كيوافق لنا 9 بترديد 13. يعني أتبقى لنا إكس أس 6 كيوافق لي 9 بترديد 13. وعاود نرفعو مجددا إكس أس 2، يعني إكس أس 12 كيوافق 81 بترديد 13، واللي كيوافق لي 81 أتبقى هي 3 بترديد 13. دونك كيبقى السؤال الاخراني هو لابسورد، ميبقى ليش ليسباس لابسورد. يعني عندك اكس اس 12، يعني عندك الا افترضنا انه اذا سيبوزينا سي اون سيبوز كو ليكواسيون دي ا اون ا دي سوليسيون دون زد فوا زد. Donc on a une absurde, on a une interdiction. X puissance 11 congrès à 3 modulo 13. وعندنا في السؤال الأولاني x puissance 11 congrès à 1 modulo 13. دونك يعني باين الابسورد هادشي اللي كاين.